الساعة وفي كل ساعة، من ساعة الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ الٰہی آمین۔ یا رب محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ زباں سنبھال، قلم روک، بے لگام نہ بݨ۔ مہربانی جناب، تہاݙی زندگی ہووے، تہاݙے پتر جیون، مولا تہانوں وسدا رکھے۔ جتھوں جتھوں ٹر آئے ہو، شام وچوں آئی ہوئی بی بی تہاݙی مکاݨ قبول فرماوے۔ جو مقاصد لے کے آئے ٻیٹھے ہو، میریاں ماواں بھیݨاں سمیت، از روئے شریعت دے نزدیک صحیح ہن، مولا تہاݙے پورے فرماوے۔ بانیان دے مولا رزق وچ اضافہ فرماوے۔ موالیان حیدر کرار نوں، عزاداران مظلوم کربلا نوں اللہ پنج وقت دا نمازی بݨاوے، پنج وقت نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے، فرض ادا کرݨ دی توفیق عطا فرماوے۔ تسی جیو تے تہاݙے پتر جیون۔ انتظار نہیں کیتی، ہک سوال دا جواب ݙیو، قصیدہ سݨاواں۔ توں ہتھ چھوڑ تے میں قصیدہ سݨاواں۔ تیری حیاتی ہووے، اتھے ہتھ چھٹدن، ٻجھدے نہیں۔ اتھے مجرم آزاد ہوندن، اتھے مجرم ہوندے نہیں۔ توجہ ہے جی؟ اے جیڑھا پاݨی ہے، پاݨی بدلاں اچ، دریاواں اچ، سمندراں اچ، کھالیاں اچ، واہیاں اچ، اے پاݨی کیندے حق مہر اچ ہے؟ تیری زندگی ہووے۔ مخدوم کونین حسنین دی اماں دے حق مہر اچ ہے۔ حق مہر دی بی بی مالک ہوندی ہے، پاݨی دی بی بی مالک ہے۔ جیڑھے نیں پئے ٻلیندے، پاݨی واہیاں چ نہ ونڄے، کݨک ہوندی ہے؟ جے کݨک نہ ہووے تاں کھاسوں کتھوں؟ پاݨی نہ ہووے تاں گرمی اچ پیسوں کتھوں؟ جے کھاسوں پیسوں نہیں تاں جیسوں کتھوں؟ ایندا مطلب ہے بی بی دے مقروض آئے نا۔ تھوڑا جیہا ٻولو یار، بی بی دے مقروض آئے نا۔ زباں سنبھال، قلم روک، بے لگام نہ بݨ، صحیح صراط پہ چل، منکر امام نہ بݨ۔ اوئے تیرے وجود میں ہے سیدہ کے گھر کا نمک، علی سے کر کے عداوت نمک حرام نہ بݨ۔ حیدری۔ اچھا، مہربانی کریسو، میرے ٻدھیاں ہتھاں نوں ویکھ کے، زوار بھی ہاں، ذاکر بھی ہاں، تہاݙا مہمان بھی ہاں، تے تسی صف عزا تے ٻیٹھے ہو تے میں ذاکر ہو کے ہتھ ٻدھی کھڑاں۔ اگر مہربانی کرو، جتھے ٻیٹھے ہو، ادھا ادھا فٹ تک اڳاں آؤ، اپݨے مقام توں جتھے ٻیٹھے ہو، اتھوں تھوڑے تھوڑے اڳاں آؤ۔ اے سارے، اے میرے ٻدھیاں ہتھاں نوں ویکھو، میں زوار ہاں تے ہتھ ٻدھی کھڑاں۔ مہربانی کرو، تہاݙی زندگی ہووے، تہاݙے پتر جیون۔ دعا ہی کر سکنا نا، ہݨ ہک صلوات پڑھو بآواز بلند۔ تیار ہو جناب؟ قصیدہ سݨاویے جی۔ ہے اجازت جی؟ سیکرٹری صاحب دے سامݨے آؤ۔ ایتھے آ، ایتھے آ۔ میرے سامݨے آ۔ ہر ذاکر پڑھدا ہے قصیدہ۔ اڄ کل ذاکر قصیدہ پڑھے تے مومن اوہدی انتہا تے پہنچ ویندا ہے۔ بھائی کیا شروع کیتا اس تے کیڑھے پاسے ویندا پیا؟ میں پیا پڑھنا قصیدہ، جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو۔ تساں مینوں ݙسݨا ہے، تہانوں سمجھ آ جاوے نا بھئی قریشی صاحب اس موضوع تے قصیدہ پیا پڑھدا ہے، تے تساں مینوں ݙسݨا ضرور ہے۔ ٹھیک ہے نا جی؟ ݙسݨا ضرور ہے۔ جب تک میں مصرع ثانی پڑھنا ہے، تہانوں سمجھ کوئی نہیں آوݨی۔ اگر آ جاوے تاں مینوں ݙسݨا ہے۔ پڑھاں قصیدہ۔ رام تاں وسیاں کھلیاں بہاراں۔ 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 رام تاں وسیاں۔ ہݨ سمجھ نہیں آئی تاں پچھو قریشی، کݙاں رحمتاں وسیاں تے کݙاں بہاراں آئیاں؟ بھائی موسم دی چیز ہے۔ رام تاں وسیاں کھلیاں بہاراں۔ رام تاں وسیاں کھلیاں بہاراں۔ ہتھ وچ لے غازی دا پرچم، کربل دی دھرتی تے جس دا قدم رکھیا شاہ دے زواراں۔ رام۔ کیا بات ہے، تہاݙی زندگی ہووے۔ کیا بات ہے بھائی، تہاݙی زندگی ہووے۔ کیا بات ہے، سلام ہے بھائی۔ رام تاں وسیا، کھلیاں بہاراں، رام تاں وسیا، کھلیاں بہاراں، رام تاں وسیا، کھلیاں بہاراں۔ مہربانی جناب، میں تاں ݙر ڳیا ہم ماشکی صاحب دے قصیدے سݨ کے۔ میں آکھیا اڄ نہیں ٻولیندے، تساں تاں ٻول پئے ہو، ذاکر نوں جلدی ہوندی ہے تے مومن نہ ٻولے تے ذاکر دا تاں عقل ہی ختم ہو ویندے۔ تساں ٻولیندے ہو، تساں تائید کردے ہو۔ میں آکھیا رحمتاں وسیاں، کھلیاں بہاراں، ہتھ وچ لائے غازی دا پرچم، کربل دی دھرتی تے جس دم قدم ہے رکھیا شاہ دے زواراں، رحمتاں وسیاں، کھلیاں بہاراں۔ میں فون کیتا، میں ہک زوار توں پچھیا، زوار صاحب ݙسو، مشی کر رہے ہو؟ اس آکھیا، ادھ اچ پہنچ ڳئے ہیں۔ میں آکھیا، یار، کئی ڳل سݨا جو میں مومناں نوں سݨاواں، دن جو مشی دن۔ اس آکھیا، قریشی صاحب، بڑی ڳل ہے میرے کولوں، تے میں تاں سکدا ودام جو کوئی پچھے، توں ذاکر ہیں، توں پچھ لیا تے ونڄ لنگراویں ونڄ کے مومناں نوں سݨا۔ او آہدا، میں ستا پیام، اڄ رات میں خواب ݙٹھا ہے، مینوں اڄ پتہ لڳا جو مشی دا ثواب کتنا ہے، اور مشی اے ساݙے نال ٹردا کون ودا ہے، ساݙا استقبال کون ودا کردا ہے، ساݙی مہمان نوازی کون ودا کردا ہے۔ میں آکھیا، ݙسا، کون ودا کردا ہے؟ تہاݙے نال ٹردا کون ودا ہے؟ مہمان نوازی کون پیا کردا ہے؟ تہاݙا استقبال کون پیا کردا ہے؟ زوار مینوں آکھیا، ونڄ لنگراویں والیاں نوں سݨا۔ کیویں بھائی؟ انج دا حسین ساݙا رتبہ ودھایا ہے، نبیاں دے نال سانوں سفر کرایا ہے۔ بھائی، کیا بات ہے، کیا بات ہے۔ تہاݙی زندگی ہووے، تہاݙیاں حیاتی ہووے۔ پچھلے ہو تساں ہی تھوڑا جیہا ٻول پوو۔ زوار دا خواب ہے، اس آکھیا، سفر اساں نبیاں نال کیتا ہے، ساݙا استقبال کہیں کیتا ہے، ساݙی مہمان نوازی کہیں کیتی ہے؟ میں خواب ݙٹھا ہے۔ انج دا حسین ساݙا رتبہ ودھایا ہے، نبیاں دے نال سانوں سفر کرایا ہے، نبیاں دے نال سانوں سفر کرایا ہے۔ نبی جیندا عرشاں تے تھیا مہمان، اڄ او رب ساݙا خود میزبان۔ استقبال کیتا پنجاں تے ٻارہاں۔ رحمتاں وسیاں، کھلیاں بہاراں۔ مہربانی جناب، اتنی دعا دا شکریہ۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ مالک بانیان دے رزق اچ اضافہ فرماوے۔ کیا بات ہے جی، اے رواج ہی ہے جی۔ مولا رزق اچ اضافہ فرماوے، مولا ٻہوں رزق عطا فرماوی۔ اے او نیاز ہے جس نیاز تے سائیاں دے ہتھ لڳے ہوئے ہوندے۔ بسم اللہ، زندگی ہووی۔ مولا تہانوں ٻہوں دیوے۔ جنہاں ݙتا ہے مولا انہاں نوں ٻہوں دیوے۔ جیڑھے کسے مجبوری توں نہیں دے سڳدے، انہاں توں ڈھیر دیوے۔ مومناں کولوں ہوسی تاں مومن دیسن۔ تہاݙی زندگی ہووے۔ لو جی، ہک قصیدہ ہور سݨا، بسم اللہ جی، ہک قصیدہ ہور سݨا لواں۔ بڑا کمال قصیدہ، جیویں تساں کمال دے ٻولے ہو، میرے واسطے تاں اتنا ہی کافی ہے۔ جیویں تساں ٻولے ہو، میرا دل آہدا قصیدہ کمال دا سݨاواں۔ سالار میں عزاداری۔ زندگی ہو جی۔ اچھا۔ جنت کیویں توں ویسیں، او گھر ہے بتول دا، جنت نہیں جا سڳدا منکر بتول دا۔ اتھائیں رہو، سپیکر لا لائے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جیڑھے نہیں ٻولے، منکر بتول دا ونڄ سڳدا جنت؟ جیڑھے نہیں ٻولے، او تاں ٻولو۔ جنت کیویں توں ویسیں، او گھر ہے بتول دا، جنت نہیں جا سڳدا منکر بتول دا۔ ہاں، جنت نہیں جا سڳدا منکر بتول دا۔ ہاں، جنت نہیں جا سڳدا منکر بتول دا۔ مہربانی۔ زندگی ہووی، حیاتی ہووی۔ ماں پیو دے توقیر شاہ۔ ہݨ تھوڑا جیہا اٹھی میں نا۔ کیمرہ گھما چا اللہ واسطے۔ ہݨ میرے پاسے ویکھو۔ نبی توں سید ہیں، میں وکالت پیا کرنا بی بی the. جناب محمد مصطفیٰ دے دروازے تے بندے آئے، دھکا الباب کیتا، ڈبلنگ ختم کر ݙے بھائی۔ دھکا الباب کیتا، سرکار ٻاہر آئے۔ سرکار فرمایا، کیویں آئے ہو؟ انہاں کہیا، سرکار رشتے واسطے۔ سرکار فرمایا، کیندا رشتہ؟ انہاں کہیا، بتول دا۔ سرکار فرمایا، کیندے واسطے؟ اپݨے پتر واسطے۔ سرکار فرمایا، شرم کرو، تساں ہور ہو، اساں ہور آئے۔ انہاں آکھیا، تہاݙے ساݙے چ فرق کیڑھا ہے؟ سرور انبیاء انہاں دے مخاطب ہو کے فرمیندے نا، بندیاں دے اڳے رب کعبے نوں جھکاندا نہیں، کمیاں دے نال رب سید رلاندا نہیں۔ حیدری! کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ تہاݙی زندگی، مہربانی شاہ جی، مہربانی، مولا زندگی دا۔ سرور انبیاء انہاں دے مخاطب ہو فرمیندے، بندیاں دے اڳے رب کعبے نوں جھکاندا نہیں، کمیاں دے نال رب سید رلاندا نہیں۔ رب نے بݨایا حیدر نوں شوہر بتول دا، کوئی ہور ملیا نہیں ہمسر بتول دا۔ بولو حیدر، حیدر۔ ٹھیک ہے۔ اے ہݨ نماشاں تائیں ٻولیسی۔ زندگی ہوون، زندگی ہوون۔ حیدری۔ جیڑھی مباہلہ چ ڳئی، توقیر شاہ، جیڑھی مباہلہ چ ڳئی، میرے پاسے ویکھو، ہک۔ اساں آہنے محمد دیاں چار بیٹیاں، ساݙے بھرا آہدن، اساں آہنے ہک، ساݙے بھرا آہدن چار بیٹیاں۔ ساݙا تکرار کوئی نہیں، توں 4000 چا آکھ، ساݙا کوئی تکرار نہیں، لیکن منصب وچ ملا، ہک نال تھوڑا جیہا ملا۔ قرآن وچ ذکر ہک دا، مباہلہ چ ڳئی، ٻولیندے ہوئے آئے، تائید کریندے ہوئے آئے۔ جیندیاں روٹیاں عرشاں تے ڳئیاں، جیندے دروازے تے نبی کھلوندے۔ ٻولو، ٻولو، جیندے پیراں جنت دے مالک ٻہندن۔ او ہک۔ چار یا 40 آکھو ڳل فضول ہے، دھی مصطفیٰ دی جڳ تے ہکا بتول ہے۔ تشریف رکھو۔ زندگی ہووے۔ کیا بات ہے۔ آہدن ٻولے ہوݨن۔ اگر اجازت ݙیو تاں ہک قصیدہ ہور پڑھ گھناں۔ پڑھاں، پڑھاں۔ عبادت دے پنج لفظ ہن۔ عبادت دے کتنے لفظ ہن؟ پنج۔ توقیر شاہ ہݨ ٻاہر آؤ، میری اجازت ہے، مولا زندگی کری۔ سید آں، میں وکالت واسطے کھڑا ہم تے تینوں میں آکھیا توں سید جو ہیں۔ عبادت دے کتنے لفظ ہن؟ کاشف مختار، کتنے؟ پنج۔ اچھا، جیڑھے پڑھے لکھے ہن، جیڑھے پڑھے لکھے ہن، او تاں سمجھ ڳئے ہن۔ جیڑھے نہیں، میرے ورگے ہن، انہاں نوں تاں میں ݙس لواں۔ عین، بے، الف، دال، تے۔ ایہدا جوڑ کرو۔ سارے ٻولو۔ عبادت۔ وچوں بے کڈھ لو۔ پچھاں بچدن چار لفظ۔ عین، الف، دال، تے۔ ٻولو۔ بے لڳ ونڄے۔ جیڑھے نہیں ٻولے، تہاݙی چپ دی قسم ہے، بے والا نقطہ ہے مولا علی۔ اگر علی عبادت چ ہے تاں عبادت نکل ونڄے تاں عادت ہے۔ نال علی دے لڑنا چھڈ ݙے، لڑنا چھڈ ݙے، نال علی دے۔ پچھلی آواز تھوڑی پتلی کر تے ودھائی سہی۔ لڑنا چھڈ ݙے، نال علی دے، لڑنا چھڈ ݙے، لڑنا چھڈ ݙے، نال علی دے، لڑنا چھڈ ݙے، لڑنا چھڈ ݙے۔ یا بسم اللہ پڑھنا چھڈ ݙے۔ اچا ہے، اچا ہے۔ تیری حیاتی ہووے۔ ساؤنڈ ٹھیک نہ چلے نا تے مومن نہیں ٻولیندے۔ اے جز بݨ ڳیا ہے۔ ذاکراں دی جان نہ کڈھ، ذاکراں نوں کھلا کر۔ ٹھیک ہے نا جی؟ زندگی ہوون، تہاݙیاں حیاتی ہوون، تسی جیو۔ نال علی دے لڑنا چھڈ ݙے۔ یا بسم اللہ۔ او بسم اللہ چوں بے کڈھو تاں کشر آندی ہے۔ یا بسم اللہ پڑھنا چھڈ ݙے۔ ہک کم نہیں چھڑیندا تاں ہک ہور چھوڑ چا۔ علی نال دشمنی ہے تاں وت ہک کم ہور چھوڑ۔ بسم اللہ نہیں چھڑیندا تاں کم ہور چھوڑ۔ او کم کیڑھا، کیویں بھائی؟ کعبہ وی تے اندروں علی ہے، کعبہ وی تے اندروں علی ہے۔ ملاں سجدہ کرݨا چھݙ ݙے۔ اڳلے مصرعے پڑھے جا۔ حرامی ہن جیڑھے خود بسم اللہ پڑھݨا چھوڑی کھڑن۔ چلو چھوڑ ݙیون۔ چلو بسم اللہ چھڑیسن۔ کعبہ وی تے اندروں علی ہے۔ سجدہ کرݨا ہی چھوڑ۔ میں کوئی ہک کم پیا ݙسیناں۔ ہک ہور چھوڑݨا پمدا، علی نال دشمنی ہے، اے چھڑیو ہوئی تے سروں ننگے لاہ کے تیرے بوہے تے آ کے معافی منگساں، تیرے مذہب تے آ ویساں۔ او کم اے، جیڑھا کم میں پیا ݙسیناں، اے کم چھوڑ ݙیویں تے تینوں من ویساں۔ کم کیڑھا، کیویں بھائی؟ قبر دے وچ وی حیدر آندے، قبر دے وچ وی حیدر آندے، پیو دا ہے تاں مرݨا چھݙ ݙے۔ حرامزادہ مرسی تاں پتہ لڳسی کہ علی کیا ہا۔ قبر وچ پتہ لڳسی۔ اللہ قرآن وچ فرمایا، فبأي آلاء ربكما تكذبان، تو تم اپنے پروردگار کی کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ اللہ قرآن وچ فرمایا، مسلماناں نعمتاں ڳولݨیاں شروع کر ݙتیاں، پردے محفوظ ہوون، زندگی ہوئی میری بیٹھی۔ مسلماناں نعمتاں ڳولݨیاں شروع کر ݙتیاں، بھئی او نعمتاں کیڑھیاں جنہاں دے بارے اللہ فرمایا ہے۔ 1400 سال بعد نتیجہ نکلیا امرود۔ انصاف نال ݙسو، امرود دے پاروں اللہ آکھے؟ اللہ احسان امرود دے پاروں یاد ݙیوائے؟ شرم کر، میں نہیں مندا۔ اللہ بادشاہ ہو کے، کائنات دا مالک ہو کے، بار بار قرآن چ آکھے تے تم میرے کون کون سے امرود کو جھٹلاؤ گے؟ اور نہیں او بابا، نعمتاں ہی ہور ہن جنہاں دے بارے چ اللہ فرمایا ہے۔ خوش قسمت ہو جنہاں نوں لبھ ڳئی ہن، جیڑھے پچائی بیٹھے ہو۔ ݙسو نعمتاں کیڑھیاں ہن؟ تو بھکاری بنا قصر عمران کا اور نتیجے میں تجھ کو ولی مل گئے۔ تو بھکاری بنا قصر عمران کا اور نتیجے میں تجھ کو ولی مل گئے۔ تیری قسمت تھی یا بخشش سیدا، تجھ کو ایک گھر سے 12 علی مل گئے۔ اے نعمتاں، 14 نعمتاں، 12 نعمتاں، پنج نعمتاں، جنہاں دے بارے چ اللہ فرمایا ہے، عظمیٰ نعمتاں۔ توجہ ہے؟ میں صدقے ونڄاں، میں صدقے ونڄاں۔ اصل نعمت ہے ولایت امیر ولایت امیر المومنین۔ توجہ ہے جی؟ توجہ ہے؟ نعمت عظمیٰ۔ آؤ، نبی پاک ترجمانی بھی کیتی ہے سورت دی۔ حدیث نہ ہووے میں مجرم۔ سرکار نے فرمایا، لؤلؤ والمرجان، ہک موتی میرا حسن ہے۔ یار تائید کیتی کرو، ہک موتی میرا حسین ہے۔ آؤ ݙساں جیڑھیاں نعمتاں اللہ قرآن وچ ݙسیاں۔ ݙساں، یا حسین ابن علی تیری ثنا قرآن ہے۔ سورہ رحمان میں تو لؤلؤ والمرجان ہے، لؤلؤ والمرجان ہے۔ پیارے بھرا ہن، جی میں حکم کرنا اڄ اوکھا بڑا ہم۔ میں آکھیا مینوں چھٹی ݙے چا، اس آکھیا نہیں، آوݨا ضرور ہے۔ یا حسین ابن علی تیری ثنا قرآن ہے، سورہ الرحمن میں تو لؤلؤ والمرجان ہے۔ بندے آہدن شیعہ سنیاں چ حافظ کوئی نہیں، قاری کوئی نہیں۔ اوئے آ ساݙے چ حافظ ہی ہن، قاری ہن، پر انے گھٹ ہن۔ یا حسین ابن علی تیری ثنا قرآن ہے۔ رب المشرقين ورب المغربين۔ فبأي آلاء ربكما تكذبان؟ مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. فبأي آلاء ربكما تكذبان؟ يخرج منهما اللؤلؤ والمرجان. فبأي آلاء ربكما تكذبان؟ یا حسین نبیوں کی، نبیوں کی، نبیوں کی، نبیوں کی، نبیوں کی، ملائکوں کی، فرشتوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا۔ کہنے لگا شیطان سے اللہ حسین کا، کہنے لگا شیطان سے اللہ حسین کا۔ اللہ دی آواز پئی آندی ہے، جا نکل جا، نکل جا، نکل جا، نکل جا میرے دربار سے، لے کر عبادتیں، کافی ہے مجھ کو ایک ہی سجدہ حسین کا۔ یا حسین ابن علی تیری ثنا قرآن۔ یا نبی، یا نبی۔ نبی رب تئیں پہنچا ڳیا ہا، اڳاں شریعت حسین گھن اے۔ نماز، روزہ تے حج دے پاسے تیری طبیعت حسین گھن اے۔ حسینیت نال منسلک تھی، یزیدیت دا توں چھوڑ کھاتا۔ حسین دا ای کما سݙیندے، یزید پھپھی کوں نہیں سنڄاتا۔ یا حسین ابن علی تیری ثنا قرآن ہے، سورہ رحمان میں تو مقروض کیوں نہ ہو، مقروض کیوں نہ ہو، مقروض کیوں نہ ہو، یہ زمانہ حسین کا ہے۔ مقروض کیوں نہ ہو یہ زمانہ حسین کا، مقروض کیوں نہ ہو یہ زمانہ حسین کا۔ کیوں، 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 جب خود خدا ہوا ہے دیوانہ حسین کا۔ میں پیادہ مکروں تیرے وجود پہ، جاہل تیرے وجود پہ، اوئے منکر تیرے وجود پہ لعنت اس لیے، دل میں یزید ہے، پیٹ میں کھانا حسین کا۔ یا حسین ابن علی تیری۔ زندہ باد۔ سارے بولو۔ مردہ باد، مردہ باد۔ لعنت۔ بے شمار۔ اللہم۔ عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ آباد کس طرح یہ صحن فاطمی ہوا، کس کی نظر لگی کہ یہ گھر۔ کسے مستور دا بھرا نہ ہووے نا، ماں ہی دنیا توں ٹر ونڄے تے کلھے پیو دا سہارا ہووے، تے اللہ نہ کرے اوہو پیو دنیا توں ٹر ونڄے، ساری رات اس دھی نوں نندر نہ آسی، پیو دی میت تے ݙکھے ݙکھے ویݨ کرسی۔ میں صدقے ونڄاں۔ صبح ویلے سڄݨ کٹھے ہو کے آکھسن، جلدی کرو، اس دے پیو نوں دفن کرو، ہو سڳدا ہے ایدی دھی مر نہ ونڄے۔ ہک رات پیو دی میت دھی واسطے اوکھی، گھر اچ لایا قرآن رکھ میرے سر تے۔ جتنے میرے سنی بھرا ٻیٹھے ہو، منبر شبیر تے آہدا کھڑاں، جھوٹ ٻولاں تاں مجرم۔ محمد دی دھی ترائے راتیں پیو دا میت لائے کے ٻیٹھی رہی۔ کوئی مسلمان پرچاوݨ واسطے۔ پھر سوال کریندن، شیعہ روندن، پٹیندن۔ ان کیوں نہیں آہدے جو شیعہ جیندے کیوں ودن؟ اساں نہ روندے، ڳل مک ویندی۔ ایہ درد روائیندے پئے ہن۔ اے قرآن توں گھٹ نہیں، میرے سر تے ہے۔ دربار دے وچ حسنین دی ماں کوں بے جرم مریندے۔ میں صدقے ونڄاں، دھیاں دے پردے ہوونے، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو۔ دربار دے وچ حسنین دی ماں کوں بے جرم مریندے۔ اللہ ڄاݨے کیڑھے خیال اچ ٻیٹھے ہو۔ تے کر پاسا زخمی وا رسول دی دھی دا، تے اتوں جھݨکاں ݙیندے رہن۔ او حیدر دے ڳل وچ پا کے رسیاں بازار پھرائیندے۔ میں صدقے ونڄاں، دھیاں دے پردے ہوونے۔ جنہاں ہݨ تائیں ہائے نہیں کیتی۔ میں بی بی the تماچا پڑھیا ہے، کہ نام مومنہ دی ہائے نہیں نکلی۔ سیدہ ذاکر آئی۔ او آہدا ای حبدار قریشی، ہک دیہاڑ میں اپݨی بی بی نال ناراض ہویا، میں ہک تماچا ماریا۔ آہدا میں مجلساں تے ٹر ڳیا، ترائے دیہاڑاں دے بعد ولیاں، میری بی بی مینوں چاہ پیش کیتی۔ میں آکھیا، چار ہتھ جوڑ، مینوں اس دیوار دی معافی ݙے، میں غصے اچ ہم، تینوں بے جرم تماچا ماریا۔ آہدے، قیامت دا ویلا ای، میری بی بی مٹی تے ٻہہ ڳئی، ہتھ ٻنھ کے آہدی ہے، توں شوہر ہیں، میں تیری زوجہ ہاں، توں حاکم ہیں، میں محکوم ہاں، توں سید ہیں، میں سیدزادی ہاں، ہتھ ٻدھی ٻیٹھی ہاں، جݙاں دل آکھی ماریا کر، مینوں دھیاں دے سامݨے نہ ماریں۔ او بتول، او مظلوم ہے، جینوں دربار اچ پتراں دے سامݨے مریندے رہن، او گھر آ کے دھیاں دے سامݨے مریندے رہن، آہدی رہی ہے، نہ مارو، میری زینب ݙر ڳئی۔ میں صدقے، جی بابا، نوکر ہاں۔ مکیندا پیاں، دھی جیݙی ݙکھی ہووے، جیݙی ݙکھی ہووے، ݙکھ پیو نوں نہیں سݨیندی۔ نماݨی دھی جیݙی ݙکھی ہووے، ݙکھ پیو نوں نہیں سݨیندی۔ محمد دی دھی تے اتنے ݙکھ آ ڳئے ہن، مجبور ہو کے او ݙکھ لہا کے پیو دی قبر آلے پاسے ٹر پئی۔ جیڑھے دھیاں مر ونڄن، پیو نوں نہیں سݨیندیاں۔ پیو دی قبر تے آ ٻیٹھی ہے، ترٹا ہویا ہتھ پردے چوں کڈھ کے قبر تے رکھ کے ٻیٹھی آہدی ہے، تیکوں ݙسݨ آئی ہاں، میں اڄڑ ڳئی ہاں، میکوں وچ دربار کھڑایا ہے، تیری امت نے ڈھیر روایا ہے، میکوں عرب دے کمیاں ٻہوں مارا ہے، میرے والاں رنگ بدلایا۔